अस्सलाम वालेकुम दोस्तों, ये कूला है लैंड क्रूज़र 2005 मॉडल का। इसका ख़राब है दफ़ीरा मकीना वायरिंग, गाड़ी में तफ्तफ़ा है। कल ये कोयल बदला है, सेट नहीं हो। उसके बाद अब ये वायरिंग पूरी डालने लगा। देखो 6 सिलेंडर है, 2005 6 सिलेंडर سيارة. بدل ضفيرة الماكينة في تفتفة شوية بسيط. هم غيرت الكويلات بخاخات كله شيء ما يجي كويس. الحين في مشكلة ضفيرة. شوف قطة من هنا، هذا برضو هنا. شوف هذه، شوف فيشات مكسورة. هذه هم غيرت وانا وايد حبة. هذه جديد، نفر ركب أول معجون. الحين أنا طبق نفسه وكالة، ما يحتاج قصة، ما يحتاج أي شيء. شوف لون أسود. هذه بخاخ، في ضفيرة تعبان زيادة. شوف أنا غير ضفيرة واحد تاني. إن شاء الله سيارة يجي كويس إن شاء الله.